آهي مڻيون جو ڏسي هار هرکيئين. مڻيون ناهي مڻيون ڏسي هار هرکيئين. سدائين سيد جني آهي ڪوڙ ڪڻيون، انهي گهورن هڻي گهڻيون ڙي دل برن کان دور ڪيون. ليلا شهر لهور ۾ چنيسر جي چاڳلي راڻي هئي. ڪنورو هڪڙي جهٽ کان ئي جادوگر هئي. هن جو مطلب هو ته ليلان کان چنيسر ڦريان. ٻانهي ٿي اچي بيٺي. گهر ۾ ڦرندي پر گونگٽ هڻي هلندي هئي. هن کي ته ڪا دغا دل ۾ هئي. هن وٽ هڪڙو مڻيون هو. هار ۾ پيل، ڪليء ۾ ٽنگيندي ته روشني ڪندو تنهن تي رات جو ويهي ارچ ڪتندي هئي. ليلا توڻي راڻي پر هن وٽ هي هار نه هو. هن کي وڻندو. هڪ ڏهاڙي ليلا چيو ته ڪنورو ڳالهه ٻڌ. آئون هڪڙو عرض ڪريان؟ ڪنورو چيو منهنجي سائڻ تون حڪم ڪر. هي تنهنجو هار مون کي وڻيو اهو ڏيندينء؟ يا بسم الله جي اچي وٺو. ليلا هار وٺي کڻي ڳچيء ۾ پاتو. هڪ ليلا ٻي لاڏلي چيو پاتائين هار. ٻيا سوين سينگار ليلا ته ليلا بڻجي وئي. ڪنورو کي چيائين هاڻي هن جي عيوض توکي رقم گهڻي ڏيان؟ هي بي ملهار رقم ناهي. تون مسڪين آئون راڻي، هيڏي قيمت واري شيء تنهنجي مون کنئي. چئو ته ڇا ڏيان؟ اڄوڪي رات چنيسر مون کي ڏيندينء؟ هي اڄوڪي رات ڇو پر مهينو تو وٽ ڇڏي ٿي وڃان. چنيسر جيئن درٻار مان اٿيو، جهولندي پئي آيو. ليلان لاڏلي تي ٻانهن تي ويهاريو، هڪ پاسو ٽيڪ ڏئي، ڪنوروء جي ڪوٺڙي ۾ ڇڏي، ان کي سمهاري چادر وجهي وئي هلي. هار کڻي. صبح ٿيو. چنيسر کي سجاڳي ٿي. ڏسي الله جي ڪير عورت مون کي وڃڻي بيٺي آهي، حجت پئي ڪري. هن کي چئي تون ڪير آهين؟ چيسين آئون تنهنجي ٻانهي آهيان، ڪنورو منهنجو نالو آهي. چي مون توکي ڏٺو ئي ڪونه، جيسين ڪم ڪندي آهيان، تون راجا آهين. مون سان ڇو ٿي حجت ڪرين؟ چيسين توسان اڄ منهنجي حجت واجب ٿي وئي. ڇو؟ چي مون توکي خريد ڪري ورتو آهي. ڪنهن کان؟ تنهنجي لاڏليء کان. دستاويز ڏس. سڏ ڪريو ليلان کي. هل ليلان چنيسر تو سڄي هار ڳچيء ۾ سين لاڏ ڪندي نچندي اچي. چنيسر جو ليلان ڪو نه ڪيئي ويچار. ڇا ڪيو اٿئي؟ مون کي مٽي تو ورتو هار، ڪو نه ڪيئي ويچار. ٻيڙا تنهنجا پاراڻ لڪر ڀلي گئون بهار. وڃ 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 هلي ويو. سائين آئون سودو ٿي ڦيرايان. هار کڻي ڇڏي. مڻيون وجهي ڄڻ مڍ ۾ مچ ۾ او. مڻيون مڻيون وجهي ڇڏ مچ ۾ هاڃي هڻي هار. سوڀي سڪ سيد جوين واري سڀ وسار. راجا ريسارو گهڻو سٽاڻو سردار. چئو ڏس چنيسر ڄام جو ڏيهان ڏي ڏاڪار. ٺاڪر اکين جو ٺار ڪيئن مڻيي تيري مٽيئي. ويچاري ڪونه ڪي وڃ هلي. وري منهنجي رڳو محلات جي گهٽيء ۾ مون توکي بيٺل ڏٺو ته جيڪا توسان ٿيندي. سپاهيو چوڪيدارو هن کي جڏهين ڏٺو گهٽيء ۾ ٿي رڳو ڦري، مار وجهجئون. ڪلهه ته هئي زنده دلي درٻار جي اڄ شهر فقيرياڻي ٿي وئي. آهو چنيسر تان نه کڻي. اڄ هن جي در تي پئي، اڄ هن جي در تي. ماڻهو ميڙ ڪري لهور جا آيا، راجا کي سلام ڪيو، راجا! ڪلهه هئي راڻي، اسين هئاسين سلامي. اڄ اسان جي درن تي پئي آ، جا وٺي ويهارينس يا جيڏانهن جيئي تيڏانهن روانو، نه ته اسين شهر ڇڏي وينداسين. ڇڏيوس، درٻار لڳي پئي. ليلان چنيسر سڏي ٿو. هن سمجهيو ته اڄ مون کي وري پلاند ڏيو ويهاري ٿو. اچي راجا جو سلام ڪيائين. راجا اکيون ڳاڙهيون ڪري چيو، ليلان، ماڻهن جي درن تي پئي آهين. چيسين ڀلا ڪيڏانهن وڃان؟ چي وڃ جيڏانهن جيئين تيڏانهن. چڱو نه ٿيندئي. روئي پئي. ڍولڻ ڪڄاڙي لا ٻولايو ٿو ٻوڏ چئين. ڍولڻ ڪڄاڙي لا ٻولايو ٿو ٻوڏ چئين. آئون تو پيرانديان ڪر موڙي وروسيان. سرڪار ڇو ٿو سڄو مون کي ماڻهن جي اڳيان بي عزتو ڪرين؟ چي بس وڃ هلي. سائين آئون تنهنجي آهيان. ڇا آهين تون منهنجي؟ آئون تنهنجي ڪامڻي. ڪامڻي. آئون ته تنهنجي ڪامڻي، تون ئي منهنجو ڪانڌ. واڌ نه چنيسر داسڙا وڃان ٿي وڙواند، منهنجي ڳچيء ۾ پاند ٿو چنيسر هٿ ۾. حجت نه ڪر، نه ته ڪچاري ڀري پيائون ڪندس ڳالهه تنهنجي پڌري. ٿي مون ڪو تخت ڦٽايو ڪو بخت بگيڙيو بادشاهه. تون جو پسي توڪ ٿڙڪي تڪبر منجهه ٻيئي. اچو اچو اگلي چوي ليلا کي لوڪ. اندر جو ڀالن تي ساڙي ڪيونس سوڪ. ٻالاپڻ جو ٻوڪ ويو ويچاريء وسري. هلي وئي ڪري پئي هڪڙي جاء تي. چڪر اچي ويو اميد هئي ته اڃا ويهاريندو. ماڻهو ڦري ويا تن کي ڏسي مون کي ڇو ڦري ويا آئون ته راڻي آهيان. راڻي ته هئين پر اهو زمانو تنهنجو ويو. اڄ ته تون چري آهين. آئون چري آهيان؟ ها. برابر مون کي خبر ڪانه پئي ته ڪائون سدائين هن جاء تي هوندس. هيس اندرن ۾ مون کي پئي ڪانه پروڙ. مون کي ڪهڙي خبر. مڻيي سندي مان مري ڪو جي وجهس ڪوڙ. ڪو جو پيو ضرور اڄ منهن مٿي ئي نه کڻان. وڏيري هياس ڪڏهين چنيسر جي راڄ ۾. دل دمامي نه ڪري پل پل ٿي پڇياس. هڪڙي ڍولڻ ڍيلياس ٿي وت ڏهاڳڻ ڏيهه جي. هاڻي وڃان ٻيو ڇا ڪريان. ويچارڙي وڃي اٺ تي ٽپڙ رکيا. دل سهي نٿي کڄي. لڏي وڃڻ واري جو احساس ٿيندو آهي. دشمن ئي هجي پر پاڙي کان لڏيندو ته احساس ٿيندو. نيهو ٻڌو ڌيرو اڱڻ جو ڪئين ڪر هو. ڪو چنيسر کي چوي ته ليلان وڃي ٿي لڏيو. سائين ڀلي وڃي. راجا به هي چئي ٿو ته لڏي ته لڏايوس منڌ نه روڪيو ماڻهو. لڏي ته لڏايوس منڌ نه روڪيو ماڻهو. هيء ته اها تو جو جنهن مڻيء تي ور مٽيو. پڇاڙي هڪڙيون ٻه ٽي مايون شهر جون وٺي جي مون سان ميڙ ڪري هلو. شاهي محلات تي در ٺڪايون، ٻانهي آئي. راجا هتي راجا ويٺو آ. چئو ته فقيراڻي عرض ڪري رهي آ. اڳي راجائون پنهنجو مهامو فيصلو ڪندا ها. راجا اچي بيهي مٿي، ڏسي ته ليلان بيٺي آ پر پنج ست ٻيون به گڏ. سڀن کي گديون ڳچين ۾ هن. ليلان کي چيائين، ڇا جي لاء آئين؟ هار وٺڻ آئين، توکي هار ڏيان ٻه ٽي اهڙا جنهن تي مون کي مٽيئي. سائين هڪڙي پڳون ٻڌايون. پوء ڇو آئين؟ چيسين، عرض کڻي آئي آهيان. جي خدا ڪارڻ قبول ڪرين ته چوان نه ته نه. ٻيون ڪهڙن چيس، هي به منهنجون ساهيڙيون سورن ڀيڙيون ويچاريون. ڪهڙو عرض اٿئي ادا؟ مهل ڪرين آئون تو وٽ آيس پرين توکي پرچايان. هل مهل ڪرين پرين توکي پرچايان چنيسر پرين توکي پرچايان پنڌ ڳچيء ۾ پايان او مهل ڪرين تو وٽ آيس پرين توکي پرچايان مهل ڪرين. تو در آيس پرين، توکي توکي توکي. ميڙ ٿي پئي آهي، واٽ ٿي پائي. ڀلا هاڻي ڇا ٿي محسوس ڪرين؟ ڪيسين گناهگار. مون کي اهڙي خبر ئي ڪانهي هو داد ڏني سو وڌيڪ اوهان جو پيار هو. مون چيو جيڪي ڪندس سو مون کي حاصل پيو ٿيندو. پر خبر ڪانه هئي. هاڻي ڇا ٿي چوين؟ مون کان خطا ٿي معافي ملي هي ڀليس آئون ٿي ڀوري. مون نه پروڙي مام اها سڀ ڳالهه ته سمجهيم ٿوري. مون نه پروڙي. لچڻ ڇڏي ويا ٿيڻ سلوري. لچڻ ڇڏي ٿيڻ سلوري. هار ويس لنگهايان. ميڙ ڪري تو وٽ آيس پرين توکي پرچايان. ميڙ ڪري تو وٽ آيس پرين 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 توکي پرچايان. چنيسر هڪ پنڌ ڳچيء ۾ پايان. ميڙ ڪري تو وٽ آيس پرين توکي پرچايان. هي ميڙ ڪري تو در آيس پرين توکي پرچايان. راجا، آئون ايڏي گنهگار عورت آهيان. جنهن جي حد ڪانهي. اتر سنڌ انهي پاسي اهڙي عورت کي چوندا آهن ڪاري. پوء سوا قتل ڪرڻ جي هن کي نه ڇڏيندا. چئي ٿي مون اهڙو ڏوهه ڪيو آهي، ڪارن ۾ شمار ڪر مون کي، قتل ڪر مگر لوڌ نه. پر نه وسارج مون کي ولها ڪانڌ آهيان آئون ڪاري. حجت نه ڪليت هاڻي تو منهنجي تي تو بازاري. حجت نه ڪليت هاڻي تو سان منهنجي تي تو بازاري. نوڙ ته منهنجي مڃي نظاري منت منت مڃي نظاري ٻانهي درد ٻڌايان ميڙ ڪري. پرين توکي ڀيڻ ڪري تو وٽ آيس ها پرين توکي پرتيو ڪني سر پنڌ ڳچيء ۾ پايان ڀيڻ ڪري تو وٽ آيس پرين توکي پرچايان ڀيڻ ڪري تو وٽ آيس پرين توکي پرچايان. سولنگي ميوزڪ سينٽر ڪنري شهر رمضان سولنگي جي دڪان هر ڪيسٽ جو نمبر توهان کي ملي سگهي ٿو. چڙهندي اچي مٿي. ڏاڪا چڙهي مٿي آئي ته اڱڻ ڏسڻ ۾ آيو محلات جو. ساڳي هندورو جنهن ۾ پاڻ لڏندي هئي، اڄ ڪنورو پئي لڏي ان ۾. ڏسي راجا ڏي توجه ڇڏي ڏنئي. ڪنورو کي ڏجي ته اهو پينگهو منهنجو آئون ته لاڏلي هيس. اڄ اندر اچڻ جي اجازت ڪانهي. مر ڪتون به نه هڪڙو ڏينهن توتي به اهو اچي ويندو. بيت ڏنئي. هي چلي سر the چاڪ مان. چلي سر سين چاڪ متان ڪا منهنجي ائين ڪري. جي ڏمريو ته ڏهاڳ سگهو ملندو سهاڳڻي. ليلا تنهنجو ڏوهه آ. ڪهڙو منهنجو ڏوهه؟ چي تو ڪو خيال ڪيو ته مڻيء هڪڙي تي ٿي ور مٽيان؟ چئي نه. آئون ٿي ٻڌايان راجا نٿو منهنجو رايو رکي، ريا ڪري. آئون ٻڌايانو ته هن کي اڳي ئي ڪا دل ۾ هئي. ڇا اڳي هو دل ۾؟ چنيسر لڳو نهارڻ. چنيسر جي چت ۾ اڳي ڪي ڪجهه هو. چنيسر جي چت ۾ اڳي ڪي ڪجهه هو. تنهن پوء ٿيو ٿو مڻيء سڌو مان مرو. ٻيو ته سنڌ جو رواج آهي، گهوٽ پاڻ جا پلاند ٻڌندا آهن. گهوٽ ڇڪي اٿي هلندو، اڳيان وري هڪڙو ٺڪر رکندا آهن، ڍڪڻ يا پاٽ، لت سان ڀڃ. جي هوندو مردانو ته لت سان ڀور ڀور، جي هوندو پنجهو هو ڀڄندو ئي ڪونه. جڏهن آئون پهرين تان قطاري ويس، هن ڍڪڻ کي لت ئي ڍڪڻ ۾ ڀڳو. مون کي انهي مهل وهم وڪوڙي ويو، ڪنهن نه ڪنهن ڏينهن مون کي رلائيندو. پوچا ڏٺم پير ڍڪڻ مٿي ڍول جا. پوچا ڏٺم پير ڍڪڻ مٿي ڍول جا. مون چيو ته هي وير ته ڪوجهي ڪندو ڪنوارڙي. هي هي هندورو ته منهنجو آ. ها جهولي پئي ڊينگهو پيو لڏي سامهون. ڇا ٿي ڪرين؟ دماغ چڪر ۾ اچي ويو. چي ٿي ڪڏهن ائين لڏندي هيس ڪيئن؟ هئي ته هندورن لڏيس لاڏي تڪ پر مون کي تڙايو. هل هئي ته هندورن تڪ پر مون کي تڙايو. دولين دمامي ست سرتن سڀني ته مون کي سڏايو. دولين دمامي ست سرتن سڀني ته مون کي سڏايو. تقدير ڦٽي برباد نه آيو. تقدير ڦٽي. تقدير ڦٽي برباد نه پر ڪيئن پنهنجو وڃايان. ميل ڪري تو وٽ آيس پرين توکي پرچان. ميل ڪري تو وٽ آيس پرين هٽ ها پرين توکي پرچايان او پرين. بند ڳچيء ۾ پايان او ميڙ ڪري تو وٽ آيس پرين توکي پرچايان. ميڙ ڪري اڄ تو در آيس پرين توکي پرچايان. اي راجا! مون کي نٿو سڃاڻين؟ ڪي ڏينهن ته ياد ڪر گڏ گذارياسين. ڏاهو ٿي. اڳي راڻي هيس. سڃاڻي؟ مون کي سڃاڻي تنهنجي راڻي ڪانڌ ڪميڻي آهيان او. آهيان. ساڳي. هل مون کي سڃاڻ ڪانه ته ڪميڻي آهيان. دائي ڪري جي در تي ويهاري ڪؤنرو اڳيان ڪمايان. دائي ڪري در تي ويهاري ڪؤنرو اڳيان ڪمايان. وري پلان ڏي ڀاڳ گوايان وري پلان او وري پلان ڀاڳ گوايان سان مجنون بدلايان. ميڙ ڪري تو وٽ آيس پرين توکي پرچايان. هي ميڙ ڪري تو در پرين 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 توکي پرچايان پرين پنڌ ڳچيء ۾ پايان او ميڙ ڪري تو وٽ آيس پرين توکي پرچايان. هي ميڙ ڪري تو وٽ آيس پرين توکي پرچايان.